ایشی مئے عید مبارکی، بچکاں، اے مئے آصف ایں۔ تو چی ویڈیو کنگا ئے؟ باز واجہاں، من نیمگا چا کل سنگت، کل واجہاں، تیرے جوڑا کیا عید مبارک بات۔ ہر کجا ئے وش وش سلامت بات۔ وشیں منگیر بات مدام۔ ہچ سختی مگندات، اللہ پاک مرچی واجہ ما ملاقاتی کتا میر مسٹر اپا بلوچا، جامع مسجد چا گیابا۔ مرچی ما الحمدللہ نماز کتا، وہ یک کسانی ویلاگے بنائینگا ایں اور اشیا ندر کنے پر شما۔ انشاءاللہ اے جلد منی گو وفا ءِ یوٹیوب چینل ءَ انشاءاللہ اپلوڈ بیت، تو اشیا مئے دوئیں چینل ءَ سبسکرائب بکنے، غنی رشید بلوچ و عارف وفا بلوچے گا۔ اور انشاءاللہ ہرچ نوکیں اپڈیٹ نیوز کہ گڑا شمارا سر بیت۔ مرچی مئے کرا موسم برل زبردست۔ باز خوشی بیت کہ مرچی ما وفا ءِ گوما یک ملاقاتے کت۔ عید نماز ءَ چہ رند و یک کسانی ویلاگے بنائینگا ایں۔ و انشاءاللہ دیمترا ہم اگہ ہرچ اپڈیٹے کہ تو ہرچ نیوزے کہ ہور باریا، ما شمارا انشاءاللہ اپڈیٹ دیں۔ ہر کجا سلام۔ مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ کیپٹن عید مبارک۔ ایشاں مئے گونڈو، مئے ہمساہگاں۔ ہاں، مولا شکر ہے، مبارک۔ کجا روگا ئے؟ پاکستانی زرتے روگا۔ عید مبارک، اکن پہل کن، شر میں پہل ہوتی کن، پہل کن، گپے چیزی مذاق کے بیتا۔ عید مبارک، اکن پہل کن، شر میں پہل ہوتی کن، پہل کن، شر۔